می اعصاب خیلی خرابه. چره جون؟ چی بوبو؟ برا، یکتا از ای به قول خودش مدافعان منابع طبیعی گونه که برنج و چایی محیط زیست به فاجعه به بار برده‌ای. آخه چی واسی؟ زمین گرمازده بوبو و از ای جور حرفان. آها، ده وایتکس و بنزین و دود ماشین همه ویلا گوده، برنج و چای بچسبسه. هینه گونم ده. اصلاً ایجور آدمانو پیراسته بومنیم ده. آها، ایشون ادعا مره کوشته داره. تو فقط ای یارو من نشان بدی، اینه فک جیرا بینم. او اینه. سلام ارباب. سلام، سلام، تی نوکرم. تی ولا می سر. چی بوبو؟ دونی چیسه؟ الان من یاد بومه امه آدمای متمدنی ایسیم. گب زئن امه هم تینیم ای مشکلات حل بوکونیم. همین الانه تا یاد بمه؟ آن ده.